فلم لگا۔ وہ بابو فلم نہ رو، تو گر رویں۔ متن چہ دستا بچ۔ بلے بابو پوسٹر سنی لگا، نہیں متن فلم اچھا سے لگا نہیں تے۔ ہاں، چیز نہیں، بابو کار مردم رد دے۔ او آدے نہیں، بارے مر پہ زار دانا تھا۔ چلو، تئی کار قسم ہے۔ انی چے کار؟ تو منا گور رویں بابو سلم ماترا نو امداد گر رویں۔ امداد وہ سنیلے انت فلم لگائیں نے۔ تو نہیں برکت مدے نشتے او چے نہ لگائیں تی۔ میں انت فلم کجا تو شنگ سنیل کجا گانے۔ آنکھ ملا کے مجھے آیا یو، آئی ڈو ڈو آیا یو۔ قسمی پہ گانا تو اچ سنیلے۔ تو پدا انچو کا؟ تو بیل لیا۔ بیا شر نہ گڑا شما کجا بیتگے سوبی گینے؟ ادا درستے کار یہ را لوگے۔ فلم چارے۔ لجی نہ کا فلم چارگا بیتگے ما؟ فلم چارگا مردم لجی و نہ لوٹی۔ چطور لجی نہ لوٹی؟ تے لوگ کار کپتو شما را فلم چارے؟ من پہ سنیل فلم لگی منا کار مار ہچ سمجھ لوگے۔ سب تفتی ہما سائیڈ رہے۔ ہلو پشار، من پہ بس سنیل فلم نہ چاری، من پہ تو متن فلم چارے نا۔ ما فلم ملم چارگی ہلو داتا، ما فلم نہ چارا۔ بلے شما ہوتی یار تنگار کنے شر چیزاں۔ من پہ مارا کار نہیں، تئی چارگا نہ چارگا، مارا 10 روپیہ بدے، مارا امداد کرے سنیل فلم لگتا۔ لج نہ کن بے شرما، من پہ منا 10 کلدار دے، مرو فلم چارا۔ برے پٹانان گورا کار بکنے، ٹماٹر درچنے، آلو درچنے، بیارتے بدیتے، شمارا 10 20 کلدار رسیتے وا۔ پکی آری دے، تارے ابے گپاں گوش در چی گوشگیں۔ ابا زن ترا مارا دوست وا نہیں، مارا راہ دے بر کار کنے۔ اناں گڑا کار اچی من بکنا؟ اور تو چی واسطے میں پیسے؟ ہاں، دپائی چا گوشلتگیں۔ ابا، زن پیت چوکاں زر نہ دیاں، تو کئی واسطہ کار ہے، تو میں واسطہ کار نہ ہے۔ برابر ہے، ما شمارا ہمیں واسطہ رو دیتا کہ نی شما منا لاب بدی، ما گوشاں الٹا ما شمارا لاب بدی۔ ہاں، یہ وشیں گپاں شما ہے جنتم چو۔ تارے، پکی من پت گپاں گوش در چامی سکے میں لاپ سرا، میں لاپا لوٹی۔ ما وت لاپا ترا بدیں، ما وا چی بکنے؟ بابا، شما وت لاپا وت گورا کنے، ما شما لاپا نہ لوٹاں۔ برے کار دندا بکنے، منی سر وشا مبرے چو۔ منا قسم من پہ ما کار نہ کناں، وعدے کار نہ کناں، تک تو زندگی ما چے کار بکناں؟ چرا درا من لوگ اچے وڑا؟ لوگ تئی نے، لوگ پیرکے کے وسر درا ہے لوگ۔ ارے پیرکو لوگ ہے نا؟ ہاں۔ پیرکو لوگ سنبھالے شریف ترا، ما روگا ہے بازار آ گڑا۔ تو من پہ دیر نہ کنے؟ ما اناں ما جلدی کایاں۔ پدا کای دئی کے دے؟ آو دیا، شر شر۔ برو گڑا۔ من چوکا ہمدا لوگا بنندے، من بازارا رواں کایاں۔ شمارا گوشاں، مئے بازارا دزد درتکا، یہ سلینڈر و حسلا نئیلگیں۔ دوشی شنبے لوگ سلینڈر برتا۔ مرگا دیتے دز، ما وسرا متن پلن چارتا، بیا ٹیلگن کشیں۔ ما بازارا رواں کایاں نا، ہاں۔ 10 کلدار تیاں شمارا انشاءاللہ۔ شر۔ پنچی گی تئی، پنچی گی شی گڑا برو پلما بچارے۔ ارے من واسا گور رو بیار گوں۔ اچھا رے برو۔ بلے حیال ابے لوگانی شریف را۔ شر رے۔ ہاں۔ اڑے متنے ہما کجا فلم ما؟ اے جنکا دوزی و اسپتالیا بند کا گنڈا۔ کجامی ہما ہمیں سازگی؟ او ہو ہو ہو۔ کجا فلم واللہ؟ تو چارتا؟ او، اے فلم دوبارہ چاہتا سک وشیں۔ متنا کچکی گوں۔ اڑے تارے من پتا دیر کو، مارا شداؤں کو۔ برے نو بازار چیز گرے ورے۔ گپانی گوش دار، چیز گرے ورے ترا زن زار گوں۔ اگہ منا ترا زار گوں تو ما تو مت بوٹ شکوالا کرے نگنی گرتا وارتگا۔ اڑے راست گوشے تو کسگا میں وہ زر ماننے۔ وہ گیت مارا فلم میں کوٹتا، نی فلم لگی نشتور کنے۔ من پہ انتظار من، من پہ بیا من ترا زار ندا، من پہ توانا وہ سلینڈر دوزے چکر رگے۔ او، گڑا؟ گڑا مارک گڑا پاد پر باڈی کرے بوائے کنے نا۔ چی گوشگا ہے؟ سلینڈر آباب نے من پہ بھی سلینڈر دوست کو گڑا نی چی جواب دے؟ دوزا برتا شوم دوزا۔ واقعی شوالا آئیڈیا ہے۔ تو ماما قادر کن پلان نہ چارتے کم۔ واقعی کار مننگے نام دوزے کے مت گرگ نہ بے۔ پاد بیرے بوائے کنے چی نشت گئے؟ باڈی کا ماما کرتے نہ کن۔ بیرے پاد تا مت لمبو کنے پاد بیرے پاد۔ پاد بیرے۔ ما ترا جاسم پیسرا گوشاں، ما سلینڈر بڈا نہ کنوں۔ ما ہما ٹائم ءَ تو سلینڈر بڈا کنوں کہ نہ، تئی ہیروک شاہ رخ خان ترا وا زور ماننے۔ کلام ءَ داتا شاہ رخ خان جنگ جند نہ کا۔ واللہ۔ پر بڈی کا بیا۔ کلام کی کٹو کٹو ایمان تی سلینڈر جند ترکینی۔ جاسم، پوری نا میار آلگی نا بیار، من پہ میں جندا کشی۔ ارے آلگی کو نے منا۔ شما پکا چہ سنیل است گون پیدا کے گنو۔ اے سنیل ہے۔ ہاں، یہ اچھا گران سنیل ہے۔ بلے، یہ چی ہے گنو؟ بلے سنیل است گون ورزش کنانے گنو۔ کلام گرتا زورا پور۔ اور ما سنیل تو شاہ رخ خان، شاہ رخ خان آواز زور مان دے۔ جاسم، ہاں۔ من تا جتا، یہ بیک ڈرامہ دے ہچ نہ دا۔ او ہر روز نشتہ چارے، کیونکہ ساس بھی کبھی بہو تھی۔ پدا جاسم بچہ میرا 16 رند پدا زندگ با۔ نہ، نہ۔ کیونکہ ساس بھی کبھی ہاں، ساس بہو بگی تے قسم گرتے مان تو ڈش با کتے۔ ہم تلسی چے 50 رند کے اسکرین دے ما گندے نا، یہ چے ساری سامان پیچ تو۔ ساری دردے داتا بیا۔ سلنڈر تو زوش کجا باکنے؟ باتاوار، دوز گاستے زیرو کو مچے۔ من پہ صحیح بھی ماترا قسم ماترا لاٹو آرے۔ من پہ دیمشے ما واب بیتگے دوزی سلنڈر برتا۔ مارا لاٹا آٹی مانی۔ شپ کم بزی کو تو مورت گران ہے۔ آنٹی ماننے تی جاسری۔ اوہ، چو گران ہے۔ شاہ رخ خان اچھا، اچھا، سرین چطور ہے؟ ما ترا ہمیشہ شاہ رخ خان تی ہیرو بدل کا کلام من دے۔ ترا شاہ رخ خان من راش کپور ہاں۔ تولی بہت ترا شر ہیرو دستا نکوی راشی کپور لٹو کے سرا لگی بے ہوش بے۔ بلے قربان شاتری جنک گونا مادوری گونے تی وجہ۔ تو کارام پیدا گئی۔ یہ چی لوٹینگو؟ ہاں نا۔ وہ جست کن کہ زیری تی۔ میرے مارے۔ یہ ملا ربودگی بچ نہ، یہ چاراں شپا پلم روچا ہمیں وڑ کنا۔ مچی شا سلینڈرے بڈیں، برے سنیلا اکشے سلینڈرے بڈ کتا پلم توکا۔ حیرت شپ شوم شے توکا رام مکے چڑی۔ آ زوالاں شمئے سلینڈرے بڈیں کٹتا؟ انا واجہ، نہ کٹتا، بہائی کنی قسم۔ بہائی کنی، پاہی ہے؟ ہاں۔ تو زیری ہے؟ انا، ما گیس استعمال نہ کنیں، مئے کرا داریں شموٹاں۔ قربان، یعنی افسر پچے سلینڈر ژپ ژپ پیدا کہ تو ہنگت دار استعمال کنے، چوک عذاب کتگے؟ واجہ، مئے چکانی عادت خراب بی، سلینڈر استعمال کن۔ بارڈر مچیا باندا نے، برے کدی بارڈر بند بی بی۔ واجہ، وڑا باندا کیا دیتا؟ باندا اتکیں گپا تو بیل مرچگینا بزی، باندا تو زانی سلینڈر قیمت کہ 20,000 بی۔ برات کو شردیں دپا 20,000 بی، 150، 200 رپی کرا مچیں 20,000 بی۔ زیر سلینڈر گم بے۔ تو نہ زیرے گڑا؟ دماغ آرام مکنے، بروے۔ منا سوج دیا۔ نظیری ہے؟ بابا نظیرانی، بروے، بروے، دگہ جاگیا بائی کنتے۔ اڑے سوچ پیریات مکن، رون دینی بابو اش دو روچ مارا پری کا پلم چی شے؟ ارشد بابو زیری تے؟ مارگے 500 کلدار سلینڈر دے، 20 کلدار نظیری تی۔ سریے بارڈر پلم پیدا گڑا گئے۔ سوچ باڈی کر روے۔ میرے۔ اڑے، من بیالاں زی پشمبے نام گے چٹی سرا۔ مئے بازار نوکیں دوز کپتگیں سلینڈر نیلاں۔ اے بلکہ ملا امیر جاموٹیں بچاں سلینڈر دزاں بائے کناں فلم چاراں۔ مارا من جست پرس کناں بازار۔ بچا بیا، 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 بیا۔ تئی پتا سلینڈر دز درگے؟ انا، مئے سلینڈر پتے گور ہیں۔ بس، تئی پتا من کرا راہ دے، دز ما درگپتگاں۔ کیا من بگوشے گوں؟ ترا کار نی، تو بس تئی پتا راہ دے، ما وتے گوشاں گوں۔ آ بچا۔ سلینڈر بھی مئے دزاں برتا۔ شمے سلینڈر اوں برتا؟ مئے سلینڈر او کمپانی میں چاگرا دو کہ ہمیشی برتا گوں۔ ترا کار نی، بس سیٹا من کرا راہ دے، دز ما در گپت۔ آؤ۔ آؤ۔ شاید وڑی پکن۔ بس سیٹا راہ دے من کرا۔ گوش۔ ترا شر نے چون چو من دیما ماتر رانے تو۔ ما واجہ ہمے واسطہ تے دیما اوشتاتگاں۔ تو دو مالنے دز داشتا وتی لوگ دپا۔ یہ برکت ترا چون ہے انسان وڑا بھی؟ ما دو مالیں دز داشتا، یہ چون ہے گپا تو جنگائے؟ تے مالیں دز، تے دوئیں چوکاں، یکی جاسم ہے، یکی طارق ہے۔ شاں درائیں بازار سلینڈر کٹیتگاں، نی منی سلینڈر ہم برتا۔ برکت، دنیگا دزیا منی چوکانی نام کسا نہ گپتا۔ یہ گپا تو کنگائے۔ دپا وتیگا سنبھال گپ بکن برکت۔ مولا، منا تئی چوکان سرا زار نئے۔ درائیں بازار پر رہے، تئی چوک سلینڈر دزی کنا۔ من گڑا کئی کرا برو سلینڈر وتیگا درگیجاں۔ واجہ بازار مردماں بلکہ من چوکان سرا زہر کہتے ہیں، وسرا من چوکان ناما گراں۔ واجہ تئی دوئیں نمونی چوکان سرا کسا زار نئے، بلے بازار مردماں دیتگاں دوئیں سلینڈری گونے بتا دکان پہ دکان بتگاں۔ چوکان سلینڈر دزی کتا۔ شریں برکت، من رواں وتی چوکاں جست کناں۔ اگاں تئی سلنڈر ءَ برتا، گڑا تئی سلنڈر گار نہ، تئی سلنڈر دوکاں گڑا ما کولیگاں۔ شریں مولا، وتی چکاں بگو، اے شریں کار نہ، اے وڑیں کار مکنے۔ من روگاں، بلے من سلنڈر بیار قربانا۔ شر، شر، اگاں برتگے من ترا دیانی۔ برتگے من ترا دیانی۔ اے نی حالی کلاما گپتا کہ تئی چک دزاں سلنڈر بازار نیلا، درستیں بازار سلنڈر دزتگا، اے وہ غریب شا کلام بگی، اے دزی شا کدی شروع کتا؟ بجا، ہمے وڑا باکسنگ بکن۔ شاہ رخ جنگ نہ تو سنیل مچے جنگ سوچ دے گئے۔ بجا ہمے وڑا، ہمے وڑا بجا۔ او، ترا کوئی ادا بجا منا مجا کو سودم بی۔ اے ڈوکا۔ ڈوکا دست مضبوط با۔ ایشاں ادا سدما دیوال دیپ دیما کتا مشت مشت کتا۔ یہ گئے۔ بجا ہمے وڑا۔ او من پتہ چہ کجا کٹا جنگ پورا اکشے کمار ہے۔ وہ طارق کو ترا بعد پتہ تر من کشی۔ بابا گیری اکشے کمار ہے پورا بیل ہے، بس پاش کی گورے جب کوش تر مرتا۔ بس مزہ نا۔ بے غیرتا شما نی نام خراب کتا، سلنڈر شما ہچ نہیں لوا۔ من پہ سلنڈر ہمشے دوست کہ چلے سی بابو کر پلے مچارے ما گو نبیتگا۔ او گپن گوش دا شومیگا، من پہ ما کدی سلنڈر باڈا کتا، ما سلنڈر باڈا کتا نہ کرم شوما برتا۔ حدیثہ شما لوگ سلنڈر ہوں ناشت؟ ابا تو مارا زار ندا، ما شو سلنڈر باکو، فلم چارے۔ شر منا ہمے بگو، بازار ایدگہ سلنڈر شما کجا کتگاں؟ چی گوشے؟ ما زر سلنڈر دوزیں۔ انا منا گڑا۔ من پہ میتگ سلنڈر ما نہ برتگاں، ما یکو کچن سلنڈر دوزتا برتا۔ گڑا بازار درستے پرے کہ ملا تئی چک دوزی کنگا سلنڈر ہچ نہ الگایا۔ واللہ ما مردما دیما پیش دات کو نہ کنگا وا۔ من پہ ترا کئے گوشتا درو ہمے ٹکر رام ہے نا۔ من نزاناں ٹکر رام یا مکر رام ہے ہمشے۔ بازارا ہمے حال پرے کہ تئی چک سلنڈر دزاں۔ من پہ شام وسر تی گوش پر کتا۔ ما بازار سلنڈر نہ دوستا۔ ما بس تی لوگ سلنڈر دوستا۔ ما زر تکی سلنڈر۔ شر ایں، شما گڑا پکا بازار سلنڈر شما نہ برتگا؟ قسم ما نہ برتگا۔ پکا؟ وعدے۔ مرچیگا چہ بعد شما فلم چارگ بند، شمارا لوگا بند کناں ما۔ ہو، من پہ ما میرے۔ وزدانے میرے یا زندگ بے۔ وہ ٹی وی وی سی آر مارا گردے۔ پدا حق ہمیں گا۔ جی، درنے لوگا۔ من پہ شبر میں وقت کو آیا۔ درنے لوگا، ہم تا فلم وقت ہم تا چارے گھاٹ پہ۔ ما کلام اچھی شکے چوری۔ ما کنکوما نچارا۔ ابا، دروازہ پچ کن، ما زار داتگاں بابوا۔ لائن پنجگور لائن جلدی رونتے۔ بابو جنریٹر چالو کن۔ بابو جنریٹر ارا خراب ہے۔ پچ کن دروازہ۔ پچ کن، بازگے۔ پل پٹے ہمدا، ما پچ نکنانی، نام شما منی خراب کتا، بازارا نندے سلنڈر دزی کنے شما۔ بمرے ہمدا۔ ابا قسمے ما سلنڈر نہ دوستا، ما کجا دزی کجا، ما زنے دوزے۔ بلے ترا کیا گوشتا من سلنڈر دزی کتا؟ سلنڈر ما وتی لوگ دوستا، دگر لوگ نہ دوستا۔ مرد وت چیزاں با۔ بنندے ہمدا، ہمیش توکا بمرے، بازار درو پر رہے کہ تئی چک سلنڈر دزاں، مردماں منا زیگ گپتا انچو کہ تئی چکا سلنڈر دزتا۔ ابا، سانس بھی بہت ہی لگتا۔ بنندے بچارتی نا۔ ما سوت کا تئی چا نا۔ تئی سوت کا مائی وستر لگا تا دا۔ وہ ترسی انٹری تو ماتی ترسی تو شوق ہے۔ بچارتی چی کرتے بارے؟ دروازگا پچ کن۔ ابا بیا پچ کن بازیں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ سلام علیکم۔ واجہ جوڑے تو؟ ڈاڈے۔ واجہ ڈاڈے جوڑے۔ برکت، اشے، من چک ما ادا بند کتگاں۔ نی بارے شما حالام دیا، کیا دزی کتا نی شما جالا دے من گرا؟ ملا، دزی کسا نہ کتا، ما آتکیں تی چارگا۔ تارے، من زاناں می کنزہ پروشا گوشتا۔ شکنا مگی گو پریم چوپڑا پیشانی گا من زاناں، ہو۔ یہ بلائیں شیطانی، سبق کے دئیگ لوٹی۔ ہاں، پسند دوزے روچی۔ او مولا، منا بے بخش، ما اور چی ترا واسطہ گٹ کو۔ منا بازار مردماں گوشتگا دوست چوکا، ما ہمیں واسطہ آتکا ترا گٹ کو۔ ہاں، من پہ ماتر نہ، ما دوز نے، واسطہ تو مارا لوگا بند کتا، بیا نی لوگا پچ کے مار دار کن۔ لوگا پکا مردی تلسی ڈرامبے کو بے وتی بچار، ما روے بابو پلم پلم لاگتا جلدی کا۔ بس کنے شما، ہچ مگوشے۔ بلے ما شمارا و گوشتا کہ من چک دوز نیاں، شما وسرا من چکانی نام گپتا، اشے ما مرچی بند کتگاں لوگ توکا۔ صبر کنے ما انی پچ کنانی۔ او مولا جان، ما تحقیق نہ کنیں، جست پرس نہ کنیں، وسرا مردم پشتا بدگمانی کنیں۔ دز دگہ بیتاں، وسرا تئی چکانی نام دزی ءَ گرگ بی کہ دز بیتاں۔ حالانکہ ما جست بکنیں، پرس بکنیں، یکی دومیگا تحقیق بکنیں، نی بھئی مئے دزیں آئی ءَ بگریں۔ ما ترا چہ پہلی لوٹیں، معذرت لوٹیں۔ ہرچی بیتا و شتا۔ بلے اے چیزا منی چک سبق کے زیرنتے۔ شما لوگا بنندے، چائے ہاپے بورے۔ مہربانی واجہ۔ ہاں؟ شریں واجہ۔ شریں قربان۔ منتواریں واجہ۔ شریں، شریں شریں۔ قربان۔ اجازت ہے شما۔ برکا بیا۔ ابا، تو زانے نی ما دوز نہ بے، دروازگا پچ کن، مئے فلم کوٹی بابو پیسرا زر داتگاں۔ شر، شر پیدا کن، بلے فلم چارگا ما شمارا نئیلاں۔ ہمدا لوگا بنندے ڈرامہ بچارے۔ دارگ نہ بے شما۔ کیونکہ سانس بھی کبھی بہت، ابا لگتا ہے۔ لگتا پر ترسی اب چہ مرچی شوق کس تو۔ گنوک مکنے، گنوک کتا اشتا۔ شما بازار اشر روگا ہے نا، سرور پٹھان گورا پانچ دانہ مشوک بیارے گوں۔ کجا سرور پٹھان؟ اڑے پٹھان نے، ہمیں بابو دکان گورا کشے دکان انتی۔ ہاں، ہاں، ہمش گورا۔ ہمش کلاہ سرے نے، ہمیں پٹھان وشگا ہاں، ہمش جند دیں۔ شر کاریں گوں، زراں گڑا تو کانتا پچے ہودا؟ ہاں، کانتا منی ہمودا ہستیں، دگہ پی ہوں ہستیں۔ ہاں۔ طالب کور گورا منی ہما بی بی سی ریڈو ہستیں گوں، بیارتے گوں کہ ما نیوز میوزی گوشدارا کولیگا۔ شرے؟ برو انی۔ شرے ابا مارا تو مشوکا کارے۔ تو چوکا مارا دئی گے تو اپنا مال دکان پیپسی ورے۔ دئی منا گون نے شما برو اے برے۔ دل دئی نہ تو ہما سلنڈر پنجائی گون ورنی۔ بیارتے، نورتے سلنڈر سر رشا۔ ہاں، نورتے سلنڈر شو، نی ڈیسن دے ما، تو وسر مر دوز کو۔ جیون کر لیتا ہے سنگار۔ سچ کہتا کم کم سے۔ تو کم کم سے۔ ہائے، ہائے، چار گئے تیرا، ہائے، ہائے۔ چوک نہ بیتا، لاتے نمونہ منا بیتا۔ گنجی بیا کولیگا بیا، تے ڈرامہ والا کتا۔ ہاں، پیدا گا۔ بیا، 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 جلدی کن۔ شر، شر۔